نهايت ئي ڏک ڀري خبر. شاهپور جهانيان مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر اسد سنڌيء موجب لاڙڪاڻي شهر سان تعلق رکندڙ چهلم جي زواري لاء ويندڙ اي ڪي سي ڪوچ سان ايران جي شهر يزد ڀرسان خوفناڪ حادثو. حادثي ۾ 28 مؤمن شهيد ٿي ويا آهن. لاڙڪاڻي سان تعلق رکندڙ سالار سيد اطهر شاهه شمسي جي قافلي جي هڪ بس سان ڪربلا ويندي ايران جي شهر يزد ويجهو حادثو پيش آيو آهي. بس ۾ 55 مؤمن سوار هئا. حادثي ۾ 30 مؤمن شهيد جڏهن ته 25 مؤمن سخت زخمي ٿيا آهن. زواري لاء ويندڙ سالار سيد اطهر شاهه شمسي جي قافلي جون ٻه بسون هيون جن مان هڪ بس اي ڪي سي سان حادثو پيش آيو آهي. ذريعن موجب ڪوچ جي ٽرائي راڊ ٽٽڻ کان پوء گاڏي ڊرائيور جي ڪنٽرول مان نڪري وڃڻ ڪري کاهي ۾ ڪرڻ سبب حادثو پيش آيو آهي. حادثي ۾ شهيد ٿي ويل زائرين جي لسٽ به جاري ڪئي وئي آهي. زخمي مومنن جي صحت ۽ سلامتي لاء سنڌ توڙي دنيا مان دعائن جي درخواست ڪئي وئي آهي. ان سلسلي ۾ انجمن پاسداران حضرت ابو طالب عليه السلام جي صدر سيد حامد علي شاهه جهانيان، امام الدين لانگها، عبدالفتاح ٻگهيو، نور محمد چنا، علي نواز گورچاڻي، صحافين ظفر ٻگهيو، اسد سنڌي، سيف ٻگهيو ۽ ٻين خوفناڪ حادثي ۾ شهيد ٿي ويل زوارن جي وارثن سان ڏک ونڊيندي دلي همدردي جو اظهار ڪيو آهي. هوڏانهن ايراني انتظاميا حادثي واري هنڌ پهچي ايمرجنسي ريسڪيو ٽيم سروس جاري ڪري زخمين کي طبي امداد فراهم ڪرڻ لاء ويجهي اسپتالن ڏانهن منتقل ڪيو ويو آهي. جڏهن ته حادثي ۾ شهيد ٿيندڙن جي لاشن کي ضروري ڪارروائي بعد وطن ڏانهن موڪلڻ جو سلسلو شروع ڪيو ويندو.